بنده همان به که ز تقصیر خویش عذر به درگاه خدا آورد، ورنه سزاوار خداوندیش کس نتواند که بجا آورد. السلام علیکم و رحمت الله و برکاته. همه شما بنده های خدا را به این روز عید، به این روز سید تبریک و تهنیت میگویم و از پروردگار خواهان او هستم که خداوند این ساعت عبادت شما را قبول بگرداند و آرزوها و امیدهای در دل داشته شما را خدای مهربان حاصل گرداند و گذشتگان همه ما و شما را خداوند رحمت و مغفرت گرداند. بیماری های ما و شما را خدای مهربان شفای کامل نصیب گرداند. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار، آمین یا رب العالمین. موعظه امروزه البته سوال های خیلی بیشماری که نزد من است، انشاءالله شاید این جمعه تا جمعه آینده خاتمه میبخشیم و میگذاریم به حیات، به فعالیت چهارم یاری حضرت رسول اکرم حضرت علی کرم الله وجهه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم بابای حاجی. شما با این سوال ما جواب گویید. وقتی که آدم تولد می شود در تقدیر او نوشته می شود که او مسلمان می میرد یا کافر. التماس پرتر جواب گویید. دادرای عزیز، من گفته بودم که خدا خواسته باشد بعد این قصه های چهار یارها من یک موعظه برای شما می کنم در اطراف تقدیر. این موضوع، این سوالی که هست وابسته به تقدیر است. این برادر عزیز ما سوال دادن که انسان وقتی به دنیا می آید آیا در تقدیر او مسلمان یا کافر نوشته شده است یا نشده است و دیگر سوال هایی که اطراف تقدیر می شود. بله برادر عزیز و گرامی، در مقدرات هر یک شخص خداوند کتابت کرده است که او از دنیا مسلمان میگذرد یا غیر مسلمان. این در مقدرات ما و شما هست. چگونه ای که در 4 ماهگی حدیثی از پیغمبر خدا هست که اونجا رزق ما، عمل ما، مهلت حیات ما و بدبخت و نیکبخت شدن ما کتابت می شود. از این خاطر هر کدام ما اگرچند که خاتمه ما نمی دانیم، گفتی حضرت مولوی جنون رحمت و مغفرت چون کند، مسلمان بودن تو کی به کار است، مسلمان مردن اینجا اعتبار است. یعنی مسلمان مردن اعتباری دارد، مسلمان بودنی در دنیا نی. ببینین انسان ها از خاتمه شون بسیار می ترسیدند، بسیاری بسیار از خاتمه می ترسیدند. خاتمه ما چگونه انجام می گرفته باشد؟ از خاتمه هیچ کدام ما و تو درک نداریم. نمیدانیم که ما و شما وقتی نزع جان، وقتی که رسول الله، وقتی که پیک رحمان حضرت عزرائیل به سراغ ما و شما می آید، آیا در حالت نزع جان ما چگونه جان تسلیم میکنیم؟ آیا شیطان ایمان ما را، ما ایمان ما را در شیطان میدهیم یا نمیدهیم؟ در عقیده میخوانیم که شیطان قدرت گرفتن ایمان ندارد، مگر انسان خودش در دست شیطان میدهد. خدا پرده کند که خاتمه کار همه ما و شما بخیر شود. حتی رسول اکرم انما الاعمال بخواتمها میگوید، همه وقت عمل اعتباری خاتمه را دارد. مولوی هم در اساس همین گفتند مسلمان بودن تو کی به کار است، مسلمان مردن اینجا اعتبار است. عزیزانی که از گریه نیاسود، همه اندوه و خوف خاتمه بود. این دوستای خدا همیشه گریه میکردند، زاره میکردند، شبخیزی ها میکردند، تقوا میکردند. به خاطر چی؟ به خاطر که خاتمه شان خدا به خیر گرداند. لیکن خاتمه به کسی معلوم نیست، لیکن الله میداند. الله میداند که خاتمه ما به چی انجام مییابد، الله اینو میداند. از این خاطر دادر عزیز، بله در مقدرات هست انسان مسلمان میمیرد یا کافر میمیرد، فقط خدا میداند و خلاص. لیکن ما را خداوند در دنیا به عملهای کفر هیچ وقت دلالت نمیکند. هیچ وقت خداوند ما را در راه بد نمیبرد. این موضوع تقدیر انچه مشکل است، فهمیشش مشکل است. حتی رسول اکرم صلی الله علیه و سلم وقتی که صحابه ها اطراف تقدیر بحث و مناظره میکردند، حبیب خدا اونها را منع میساخت که شما در اطراف تقدیر بحث و مناظره نکنید، زیرا که عقل شما موضوع تقدیر قبول ندارد، سواد شما، علم شما به تقدیر الهی نمیرسد، پس شما گمراه میشوید. به این خاطر اینقدر فهمیم دادرای عزیز، مسلمان مردن یا کافر مردن فقط الله از ما و شما میداند، لکن ما نمیدانیم. و در عملهای کفر دست زدن ما و شما این رضاگی خدا نیست. در بعض عملها انسان اختیار هم دارد، در بعضی از عملها خدا ما را مجبور میسازد، در بعض عملها خدا ما را اختیار گذاشته. من انشاءالله اینها را برای شما باز شرح وسیع میدهم وقتی که اگر موضوع تقدیر میآید. لیکن این قدر دانی که بله خداوند بعضی از ما را کافر خلق کرد، بعضی از ما را مسلمان. لیکن همیشه ما و شما ترسان باشیم، بین امید و بین خوف ما و شما قرار گیریم. هم امید از خدا داشته باشیم، هم از الله ترسان باشیم. از این خاطر تقدیر در بله این کتابت شده است. السلام علیکم دملا، یک سوال دارم. گوشت خام از حیوانهای حلال کرده، مثال گاو، گوسفند، بز را خام خوردن درست است یا نادرست؟ مثلا اگر حیوان زنده باشد و ما و شما یگان اعضای او را اگر بریده خوریم این حرام است. لیکن وقتی او را ذبح میکنن و گوشت او را خاماخام خوردن، این طبیعت سالم قبول ندارد. اگر طبیعتی که سالم باشد، طبیعتی که درست باشد، گوشت حیوان خاماخام خوردن این فقط عادت حیوان هاست، این انسان طبیعتش قبول ندارد. و این خاطر هیچ وقت شما دادرای عزیز به این عمل هم نزدیک نشوید. هست انسان هایی که حتی صفت میکنن که گوسفند که میکشتن خاماخام دنبه همون فرو میبردن. این یگان صفت ندارد، این یگان خصلت خوب نیست، این یگان بزرگی و شرف نیست. از این خاطر خدا را شکر الله برای ما عقل داده است، برای ما دیگر نعمت های مثل دیگ و مثل روغن و دیگر نعمت هاش داده است. در همون پخته میکنیم میخوریم، تمام، خاماخام نخوریم. السلام علیکم ناملای عزیز، اگر زنها موی سرشان را تراشند یا مثال مردها کم کنند، آیا در اسلام درست است یا نه؟ حرام است برادر عزیز. کسی که اگر موی سر زن یعنی کم کردن یا تراشیدن مثل مرد، این مشابهه به مردها می شود. وقتی مشابهه به مردها شد، یعنی وقتی که خودش مانند مردها کرد، حبیب خدا در حدیث صراحتا حرام گفته است و لعنت گفته است آن زنهایی را که خودشان به مردها مانند میکنند یا مردهایی که خودشان به زنها مانند میکنند. ولی امروز شما دنیای غرب تماشا کنید، مردها خودشان به زنها مانند میکنند یا زنها خودشان به مردها مانند. امروز که در جامعه های ما و شما هم شد از الله که زنهای ما و شما لباس های مردها را میپوشند، اینم مشابهه به مردها کردن است. از این خاطر تراشیدن موی سر، کم کردن موی سر زن اجازت نیست، اگر چنده که رخصت شوهرشان که باشد. اگر شوهرم اجازت شد که موی سر تا کوتاه کن یا موی سر تا تراش، برای من همین معقول است، این حرام است، او باید اطاعت نکنه. ما اطاعت خالق از اطاعت مخلوق همیشه باید مقدم دانیم. Ба ин хотир иҷозат нест. Агар ягон беморӣ бошад, ягон дард бошад, майлаш иҷозат аст. Ягон зарару зиёне ҳаст ки барои ҳамун зан ҳамун мӯи сар гӯем зарар оварда истодааст, ё бемор шудааст, ё тарошиданаш зарурӣ аст, майлаш ислом ҳараҷ надорад, мушкилот надорад. Чӣ миқдориш дар кор аст гирифтан гирад, лекин безарурат иҷозат нест. Ассалому алайкум номлои азиз. Кабге ки дар қафас дорам озодаш кунам хуб аст ё фурӯшамаш? Бифурӯшиш беҳтар аст. Албатта зарар аз фоида ту намефаҳмӣ. Фурӯшиш 4 сум мешавад, боз дар ҷонат истифодаш бар. Ё забҳаш куш, мисол бикушиш гӯем ҳамин истилоҳи имрӯза қатъӣ. Бихӯр дар ҷони ширинат, иншам фоидаи ҷонит аст. Ё мехӯриш ё бифурӯш, пулша истифода бар. Кушодашам ки кини ихтиёр дорӣ, ӯ дар ихтиёри одам аст, одам дар ихтиёри ӯ нест. Худо ҳамаи ӯро барои одам офаридааст, одама дар ихтиёри ӯ надодааст. Ба ин хотир додари азиз, он каб дар ихтиёри ту аст. Забҳаш мекунӣ, кушодаш мекунӣ, мехӯриш, ҳамаш кори ту. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо, сиҳати сари шуморо аз даргоҳи Худованд талабгорам. Аз номи як нафар мухлиси доимии шумо саволе дорам, хоҳиш мекунам ҳар чӣ бошад тезтар ҷавоб гӯед. Як шиносам ки ӯро бо хубӣ шумо мешиносед, зиндагиашро 4 сол шудааст ки 4 сол шудааст, аммо фарзанддор нашуданд, ки фарзанд доди Худованд аст. Аз ҳамин сабаб бо як фоҳишазан ки соҳиби 2 кӯдак аст ҳамхоба шудааст, ки ӯро ҳатто шавҳараш ҷавоби талоқ надодааст. Никоҳаш номаълум, аз ҳамон вақте ки бо ин зан ҳамроҳ шудааст аз ҳама бихабар, ҳатто намозҳояшро намехонад. Мегӯяд ки ман ҳеҷ кас надорам. 1 моҳ шудааст ки ба хонаашон намеравад. Падар аз фикри ӯ ба фишори хун гирифтор шудааст. Занаш бошад зани муъмину мусалмон, намозҳояшро тарк намекунад. Ҳатто розӣ ҳаст ки ҳар дуро никоҳ кунад, ҳар дуро нигоҳ кунад. Аз шумо боз хоҳиш мекунам ки дар ин бора рӯшноӣ меандохтед, ки шояд аз суханҳои шумо аз роҳҳои бад баргардаду ба хона биёяд. Вай мухлиси доимии шумо мебошад. Ин зан бо роҳи илми кашмирӣ бачаро аз роҳ баровардааст. Ягон табобат дорад ё на? Оё ҳамин чиз вуҷуд дорад? Дуо кунед дар ҳаққи ин оила. Бо эҳтиром, мухлиси доимии шумо. Яъне ин бародар касе бошад, гӯя мухлиси ҳамин масҷиди мо ва шумо, ва мо ӯ касро хуб мешиносем, номаша агарчанде ки зикр накарданд, ва ба хотири 4 сол соҳиби фарзанд нашуданд, ин зани худа тарк кардааст, дунболи як зане рафтааст ки он зан ҳатто ки то ҳол аз шавҳараш талоқ нагирифтааст ва хонадони аввали худа тарк сохтааст ва пайи ҳамон зане ки соҳиби 2 фарзанд аст дунболи ҳамон аст. мақсад ва як насиҳат кунем ки боз рафта ё ҳар динҳоро нигоҳу бин кунад ё ба як хулосае биёяд. Албатта насиҳати мо ҳам ҳамин аст, додари азиз. Зани 2 кӯдакдора гирифтан ё 3 кӯдакдора гирифтан ин дар ислом ҷиноят нест. Дар ислом ягон гуноҳ ҳам нест. Агар кадом ҷавоне ки зани бева ҳам ки гирад, оли бача аз зан ногирифта, агар зани бева ҳам ки гирад, ин дар ислом гуноҳ нест, бародарои азиз ва гиромӣ. Лекин фақат зан гирифтан бо тариқи аз рӯи дастуроти шаръӣ бошад, яъне модоме ки вай агар шавҳараш талоқ надода бошад, вай дар никоҳи ӯ ҳаст ва ҳамхоба шудани ин мард бо ин ё никоҳ кардани ин гуна зан, ин никоҳ нест ва ҳамхобагиш зино ҳаст. Ба ин хотир додари азиз, агар одами намозхон бошӣ, коре кун ки ибодатҳот беҳуда наравад. Аз ҳама, аз занам, аз фарзандам, аз ёру рафиқам, аз моли дунё ҳам барои ту беҳтар ин аст ки падари ту аз ту розӣ бошад. Вақте агар соҳиби 4 занам ки бошӣ, соҳиби фарзандҳои хушрӯ ҳам ки бошӣ, соҳиби дастгоҳу дуконам ки бошӣ, падару модар аз ту розӣ набошад, на дар дунё баракат дорӣ, на дар охират. Ба ин хотир додари азиз, аз ҳама беҳтарин сурат барои ту ин аст ки аввал Хабаргирӣ аз падарат кун. Ҳар коре ки падар ва модар барои ту дастур медиҳад, амри онҳоро иҷро кун. Ин барои ту беҳбудӣ меорад. Додари азиз, ман ту ки намозхон бошӣ ва ҳамеша пойбанди ин масҷид бошӣ, ман барои ту дигар насиҳати зиёд надорам, зеро шукри худо ки мо атрофи ин масъалаҳо хеле суҳбатҳои чандсолае дорем. Агар барои одами бо ақл гуфти ҳамон Муҳаммад соҳиби эронӣ, як нукта бас аст агар шуур аст, варна чу чароғ пеши кур аст. Барои одами бофаҳм як нукта бас аст, лекин одами нафаҳмад, агар ман то охири ҷумъа туро насиҳат кунам, мисли як чароғ дар пеши як одами нобино гузоштан аст. Ба ин хотир, бародари азиз, ин зане ки талоқ нашудааст, ира тарк бисоз. Ин зани ту нест, ин моли дигар кас аст. Кама тадину тудан, фаромӯш накун. Ҳабиби Худо мегӯяд: кадом дарвозаеро заден, дарвозат зада мешавад. Кадом касеро чӣ гуна қарз медиҳӣ, ҳамон хел қарза мунтазир шав. Зани як мардаки дигарро истифода бурдӣ, ҳама ҳатмӣ занта истифода мебаранд. Духтари як одама дастша қапидӣ, духтарта ҳатмӣ истифода мебаранд. Ба ин хотир алҷаза мин ҷинсул амал аст, ҳар ҷазо аз ҷинси худ аст. Зино кардӣ, зино мекунанд. Дуздӣ кардӣ, молта дуздӣ мекунанд. Ба ин хотир, додари азиз, ислоҳ ша, рав аз падару модарат узрхоҳӣ кун. Бо зани ҳамон аввалае ки фарзанд надорад. Ҳазрати Исо фарзанд надошт, ҳазрати Яҳё пайғамбар фарзанд надошт, ин айб нест. Маслиҳат кун, майлаш як зане ки боз бо никоҳи ҳалолу тозаву моли ягон кас набошад, дар никоҳ дарор, марҳамат, зиндагӣ кардан бигир. Ассалому алайкум, домлои муҳтарам. Ман як мусалмон духтари маълумотдор мебошам, ки маро бо сабаби сатр доштанам дар ягон муассисаи давлатӣ, аниқтараш мактаб, иҷозати кор кардан намедиҳанд. Медонам, ки даъвои бисёр фоида надорад. Падар ва модар ва атрофиён ба ман барои ин амалам пайваста таънаву маломат мезананд. Мехоҳанд, ки бесатр ва бесатр ба таълимгоҳ равам, лекин ман инро қабул надорам, чунки барои ман итоати Холиқи беҳамто аз итоати махлуқаш болотар аст. Дар хона нишастан ҳам бароям душвор аст, зеро ки ман илми олӣ дорам. Мехоҳам, ки меҳнатҳои кардаам бенатиҷа монад. Аз шумо хоҳиш мекунам, барои беҳбудии ман дуо кунед. Худованд ин хоҳара бозам тавфиқша зиёда гардонад. Ва фикр мекунам, ки аз бесатрию беҳаёӣ ҳамун хонада фарзандошон таълим диҳад, ин аз ҳама болост. Майлаш, маълумоти олӣ доштанат Худо хайрат диҳад. Илм доштӣ, савод доштӣ, ки ба ин фаҳми ин сухан рафтӣ. Ва ило беилму бесавод мешудӣ, ҳар кас туро агар амр мекард, парто рӯи молта, мақсад пайи дунёро гир, мепартофтиш, мерафтӣ. Лекин Худо ки тавфиқу ҳидоятат додад, иншоалло он фарзандотам таълим кун, худаш вай мактаб аст, беҳтарини мактаб аст. Лекин ҳеҷ вақт роҳ надиҳед, роҳ надиҳед, ҳеҷ вақт либостонро гум накунед. Кӯшиш кунем мову шумо. Мо, алҳамдулилло, мусалмонем, даъвои ислом дорем. Ин фармони Аллоҳ аст, фармони ҳабиби ӯст. Бародарои азиз ва гиромӣ, агарчанде хеле мавзӯи вазнине ҳаст барои гӯш кардани баъзе шахсиятҳои берун аз масҷиди мову шумо, мушкил аст барои онҳо гӯш кардан дар бораи вақте ки як домло дар бораи сатр агар суҳбат кунад ё дар бораи рӯймол андохтан суҳбат кунад, ҳолон ки ин сарбасар ба фоидаи ҳамин ҷомеаи мову шумост, ба фоидаи дини мову шумост. Ин ягон залалу зиёне надорад. Мо кӯшиш мекунем, майлаш, агарчанде ки онҳо ҳам кӯшиш кунанд, ки инҳо бояд ки бесатру беҳаё бошанд, мо низ кӯшиш кунем, ки бояд бо сатру бо ҳаё бошад. Ин мубориза аст, ин муқобилият аст. Бисмиллоҳи раҳмони раҳим. Ассалому алайкум, акай ҳоҷӣ Мирзо, Худованд шуморо нигаҳбон бошад. Ман аз шумо як саволро ҷавоб бипурсам. Ман дар синфи 8 будам. Дар кӯчаи мо як гурӯҳ одамони рус, русзабонҳо моро дарс медоданд. Мо аввал намедонистем, онҳо моро аз дин ҷудо мекарданд, лекин моро як мӯйсафед аз ин роҳи ноҳақ баргардонид. Онҳо моро дар бораи ҳазрати Исо, яъне христианӣ, ва моро ҳадя медоданд, пӯшока медоданд ва моро гуфтанд, ки ин чизҳо ҳаром ҳастанд. Мо ҳозир панҷ писар ин корро партофтаву намоз мехоҳем. Оё мо мусалмон ҳастем ё на? Алҳамдулилло, шумо ки аз ин роҳи нодуруст برگشتین و پایبندی باز 5 وقت نماز که شدین، انشاءالله شما الحمدلله مسلمان هستین. لیکن اگر شما همون پایبندی همون خریستیان هایی که امروز شما را به هدیه و به لباس و به گوییم خوراک تأمین میکنن و شما پایبندی اونها میشوین، لن یقبل منه و هو فی الاخرة من الخاسرین. خدا گفت بغیر دین اسلام هیچ دین از شما قبول ندارم. کسی در این دنیا زندگی دارد لیکن غیر دین اسلام دیگر دین پیرو می شود، خداوند گفت تو از جمله زیانکارها در روز قیامت هستی. بغیر دین اسلام هیچ دین در نزد خدا هیچ قدر و شرف و قدر ندارد. یگانه دینی که خدا در قرآن میخواند ان الدین عند الله الاسلام، یگانه دینی که در نزد خدا منزلت و شرف دارد این دین اسلام است. و این خاطر دادر عزیز اگر پایبند این میشدید شما گمراه بودیم و از جمله زیانکارها و از جمله اهل دوزخیان در روز قیامت بودیم. هیچ وقت دادرای عزیز پایبند نشوید. ما گذشتیم از همون خوراکه و لباسایی که یک موقت شما را تأمین میکنن و اونها امروز همون مرکزی گوییم که ضعیف بودن ما و شما را فقط در خوراکه یافتند. میدانند که بنده های خدا امروز تن پرور شدند، محتاج پول هستند، محتاج خوراکه هستند، محتاج شرایط هستند. با این شما را گمراه میسازند پایبند دین خودشان و شما زود است که این دنیا را ترک میسازین و در پیش خداوند از جمله زیانکارها میشوید. ما انشاءالله باید همه سختی ها را دادرای عزیز تحمل داشته باشیم، همه سختی ها را، همه مشکلات هایی که دارید تحمل کنین دادرای عزیز، لیکن دین تا عوض نکنید. و خدا قسم به آبروترین ناکسترین انسان آن کسی هست که امروز دین اسلام ندارد. به این خاطر شما از جمله آنها نشوید. یک سوال از دهه توگرک آمده بوده است، 500 خواجگی که گفته از ما هیچ داملای نداریم که این سوالها را جواب گویند، از شما میخواهیم. یکم، گوسفندی که گوشش بریدگی باشد قربانی میشود یا نمیشود؟ اگر گوش گوسفند کلا بریدگی باشد نمیشود. از 3 یک حصهش باشد، 2 حصهش هم نباشد نمیشود. 2 حصهش باشد 1 حصهش نباشد میشود. پدر دختر 5 ساله یا 7 ساله را میزند، مردم میگویند که وای بی‌بخت میشود. درست است یا نه؟ نه، بی‌بخت نمیشود، این دروغ است. یعنی دخترهای 5 ساله، 7 ساله، 10 ساله، 15 ساله اگر بی‌آدابی کردن، نافرمانی کردن، پدر و مادر حقوق دارد که اونها را آداب دهد، لیکن اونها بی‌بخت نمیشوند. بخت اونها در دست الله است. خواه بدبختش میکند، خواه نیکبختش میکند، این خدا میکند. زدن، آداب دادن پدر و مادر نمیکند. سیوم، طلاق اگر در دست پدر یا مادر یا ینه یا خواهر داده شود طلاق می شود یا نه؟ طلاق فقط در دست شوهر است، در دست نه پدر است، نه مادر است، نه خواهر است، نه ینه است، کسی نباشد. در مردم ما و شما عادت شده است وقتی یک جا سفرکی که شود بعد میگوید که من طلاق تو ای زن در دست همین پدرم است یا در دست مادرم است. مثلا یک همین خیل همچون گویا که این یک احترام پدر و مادر باشد، لیکن هیچ وقت نه پدر نه مادر هیچ کس بغیر شوهر زن طلاق دادن نمیتواند. چهارم، ثبت شما را در کسیت گوش کردیم که شما اجازت دادین که قبرستانی که 40-45 سال میگذرد جایی است که بالای او خانه سازید. یک داملا از وخش آمد گفت 100 سال که گذرد مزار مزار است، چیکار کنیم؟ راستی بر من برای شما دلیل داملا نآورده بودم، نگفتم که فلان داملا میگوید. من برای شما دلیل آوردم که در کتاب خلاصة الفتوا در کتاب کراهیت آمد است که حواشیه او مجموعة الفتاوا هست، آمد است که 35-40 سال هر یک قبرستانی که از آخران مرده او میگذرد شما حقوق دارین که بالای اونها عمارت کنین. این فتوا، این فتوا از کتاب است. من برای شما داملا و بابای ایشان و بابای شیخ نگفتم. از این خاطر گوش کنید، کتاب، کتاب شما را فتوا داده ایستاده است. گوش نمیکنید اختیار دارید. خب قرآن را مانده مال و گاو را به تگش میگذرانند، ممکن است یا نه؟ این یگان معنی ندارد. قرآن میگذارند به زیر قرآن، به گاو و چیزی که از مال و اسباب انجام دارند به زیر او میگذارند. چی معنی دارد این؟ هیچ معنی ندارد این. در روز جمعه قرآن خواندن درست است یا نه؟ بله، هر یک ساعت، هر یک روز قرآن خواندن درست است. برای قرآن خوانی وقت معین نیست. خب التماس این همه سوال ها را در یک کسیت شما ثبت کنید. السلام علیکم داملای عزیز. من از یک داملا در دوشنبه شنیدم که اگر ریش نداشته باشی نکاحت نادرست است. آیا این چه خیال است؟ نه، نکاح درست است دادر عزیز. در حالت نکاح اگر شما ریش هم نداشته باشین نکاح کنید، نکاح شما درست است. یگان شرط نکاح در آمدگی نیست که انسان باید که ریش داشته باشد. به این خاطر در حالت بیریشی هم که اگر انسان نکاح کند نکاحش درست است. یک زمان موی سر هم میگفتند، مثلا موی سر کسی که دارد نکاح او درست نیست. اگه این چیزهایی بود که گذشت رفت، دیگر اینا را باید ما پی اینها نگردیم. زیرا حبیب خدا من کان له شعر فلیکرمه، کسی موی سر دارد موی سرش آزاد و تازه نگه دارد، موی سر داشتن گناه نیست. و این میگفتن که اگر موی سفیدی که در حالت موی سفید، در حالت موی سفیدی بیریش باشد و نکاحش درست نمیشد، انا این درست بود. این موی سفیدای ما از ریش ندارن، سال از 50 و 60 گذشتن ریش ندارن. انا اینها را اگر فتوا برارن که نکاحش درست نمیشد، من جانب دارم. یکی خیلی بچه هست این حالی باز مقصد مکتب میخواند با یک اداره در کار میکند، یک عذر دارد آخر. لیکن برای موی سفیدا امروز مثال ببینیم، موی سفیدا در پهلواتون نشستگی ریشا تراشیدگی هستند. حالا که زیب موی سفید ریش است، زیب موی سفید سله است، زیب موی سفید جامه است. السلام علیکم بابای حاجی میرزا، با همین سوال جواب گردونید. من پسری خودم را با رازگی پدرش به فرزند دادم. این کار کرده ما گناه است. کودک یک ماه بود. التماس با سوال من جواب کرده. این واسه به شما است. این سوال داده است که من سال یک پسری که یک ماه بود با رضاگی شوهر همونا به یک آدمی بی فرزند دادم. مایلش مثال اگر تو طاقت داشته باشی، تو اگر بی صبری نکنی، تو اگر غمی همون فرزند مثال تو را بی صبر نگرداند، با که ندارد مرحمت وای گرفت تربیه کردن میگیرد، یگان زللی ندارد. فقط این قدر خبردار کردن در کار که همون بچه داند که عاقبت باز آمده یگان دختری تر در نکاح خودش ندارد. همیشه خبردار کردن در کار که ولی بسیاری آدما میگیرن مخفی تربیه میکنن، نمیگویند که مثال تو فرزند فلانی هستی. لیکن آینده یکی اگر آمد و یک دختری همون اگر به نکاح خود درآورد، یه علاقه میدونین چقدر حرامی دارد، اکه خواهر در نکاح میدارد. به این خاطر همونش اگر همون سیرش خبر دهند، مایلش در دست کسی نباشد تربیه کردن گیرد درست. فقط آدم مسلمان باشد، آدم بیدین ندهیم. آدم بیدین وقتی که اگر فرزندی تو را گرفت برده بیدینش میکند. فقط آدم مسلمان دهین باکی ندارد. به نام خداوند بخشنده. السلام علیکم داملا. من مدت 2 سال هست که بیمارم. هرچند بیمارخانه ها خواب کردم شفا نیافتم و من میگویند که در بدنت روغن خوک مالی و گوشت سگ خوری ساز میشوی. آیا این کارها روا هست؟ در آخر در حق من دعا کنید که من مریض هستم. خداوند شما را شفای کامل و شفای عاجل نصیب کند. ان الله لم یجعل شفاءکم دادرای عزیز، شما یقین دانید که اگر کدام طبیب نباشد فرق ندارد، Кадом табиб, кадом рутбае надошта бошад, шумо را اگر دلالت به خوردن چیزی حرام کند، بهترین طبیب رسول اکرم صلی الله علیه و سلم است که میگوید خداوند شفای شما را در آن چیزی که حرام گردانید نگذاشته است. به این خاطر شما از مال حرام شفا نمییابید. دادر عزیز، به این خاطر حلال کرده های خدا را استفاده برین. امروز شکر خدا این ببین گوییم طبابتخانه های ما و شما، طبیبای ما و شما چقدر پیشرفت دارند. به این خاطر شما رفته در بیمارخانه ها طبابت کنین و به این چیزهای حرام هیچ وقت آواره نشوین که گناهکار میشوین. اجازت نیست دادر عزیز. فقط اجازه در کتاب های فتاوا میگوید که همه حلال های خدا را استفاده برین. اگر وقتی شما شفا نیافتین، بعدا یک طبیبی که یقین داند که در همین استفاده همین مال حرام آدم شفا مییابد، همین حالت را رخصت میدهند. همین را مباح میدانند، اینم حلال نمیگویند، مباح است میگویند. حتی امروز بعضی داروها هم هست دادار عزیز، میگویند که برای حل کردن داروهای وجود داشته است که در ترکیب او گوییم که از خون خوب و از روغن خوب انداخته شده بوده است. و این خاطر همون داروها هم استفاده نبرین. شما پرسید، شما مسئولین که همون داروهایی که میگیرین پرسید که در ترکیبش چی داره. مثلا هیچ دارو به اسپرت نمیشود، اسپرت شما پروا نکنید. لیکن در مسئله گوشت خوب، روغن خوب یا از سگ یا از خرس، از چیزی که این درنده های حیوان باشد استفاده نبرید. السلام علیکم داملای عزیز. در مسجد یک چند نفر حاضر شدند، یکی از آنها همگی از سوره فیل تا سوره ناس میداند و خلاص. این هم باشد به تجوید. آیا پیش در آمدن یعنی امام شدن این آدم ممکن است؟ اگر همین آدمی که از سوره فیل تا سوره ناس از یاد میداند و تجوید نمیداند، مقصد قرآن به ترتیبش خواندن نمیتواند، و قومش مثل خودش همین خیلی آدمی نادان هستند، بی سواد هستند. آدمی بی سواد و بی علم با آدمی بی سواد اقتدا کنه درست است. در حالت نماز شما درست نمی شود که اگر اونجا عالم باشد و یا پیش نگذارید. حاضر هست که مثال دارد عالم ای پسش نماز خونده است، سواد پیش می‌دارد عالم ای پسش نماز خونده است. اگر انا همین خیل باشد نمازتان درست نمی شود. لیکن اگر امام بی سواد باشد، قوم بی سواد، بی سواد و بی سواد اقتدا کردن گیرد درست می شود. لیکن عالم اهل فهم و بی سواد اقتدا کنه نمازش درست نمی شود. اینجا گروه بچه ها بیرون ده یک سوال دادن که تعجیلا جواب گویید. السلام علیکم داملای شیرین سخن حاجی میرزا. من سخنم را زیاد نکرده یک چند سوال داریم. میخواهیم که با این سوالهای ما در همین جمعه جواب دهید که ما با شهر روسیه میرویم که میداند که ما دیدار شما و صحبتهای شما را میبینیم یا میشنویم یا نه. خدا شما را و قوم شما را نگهبان باشد. سوال: در حالت شرایط نبودن، در حالت جنابت، بیرون خنک، آبی گرم نیست، چیکار کردن راضی نیست؟ اوکی ندارد. وقتی شما در حالت جنابت باشین، آبها خنک باشد، آبی گرم نباشد و شما در همین خیلی یک ملک غریب کار میکنید، با تیمم نمازهاتون خواندن گیرید. حتی اگر آبی گرم نباشد، شما تا چند روزی که نباشد شرایط نیست، تیمم کردن نماز خواندن بگیر. آبی خنک در شما زلال دارد، شما را بیمار میکند، برای شما خداوند تیمم گفتگی است. مقصد یک ضرب میزنین تیمم، شرطاش همین است، یعنی رسانیدن دستان در همون دیوالهایی که در همون خانه که هستین میرسانین، یک بار بالای رویتون محس میکشین، یک بار دیگه در همون میرسانین، دو دست تا آرنج خیلی که در آب شما میمالین دست، همچنون میمالین هر دو دستانه، تمام شما الکی صاحب طهارت هستین، از جنابت هم پاک شدین و صاحب طهارت هم هستین، نمازاتون خواندن گیرین. خب دوم، در روسیه نماز با جماعت خواندن را آدمی با سواد یعنی 3-4 سوره زیادتر از دیگر آدمان میداند، میگوید که من پیش نمیدرایم، یگان کسی دیگر پیش درآید، آدمی کمتر از او میدانستگی پیش درآید میشود. مثلا فرق ندارد. من حاضر باز گفتم Одами бесавод агар пеш даромаду аз пасаш одамҳое бошад, ки хатогии ӯро гирифтан гиранд, анамун одамҳоро намозошон дуруст намешавад. Лекин касе нафаҳмад, ки вай рост мехонад, дурӯғ мехонад, дуруст мехонад, нодуруст мехонад, барои дуруст аст. Дигар савол: дар ҳолати 1.5-2 сол дар Россия истодам, ягон занро никоҳ карда гирӣ намешавад, ки бисёр азоб мекашид. Агар шумо гӯяд, ки рӯза гир, дар ин мулки ғариб намешавад, саломатиатро бой медиҳӣ. Бубахшед, домулло, ягон сухани нодуруст гуфта бошам ва дар ҳаққи мо мухлисона дуо кунед, ки ба шаҳри дур меравем. Зан гирифтан аз Русия ҷоиз аст барои одами мусалмон, агар зани китобӣ бошад, зане ки бо ҳамун дини худшон боварӣ доранд, бояд дар никоҳ даровардан дуруст аст, додарои азиз, дуруст аст ва ягон гуноҳе надорад. Фақат имрӯз бадбахтиш дар ҳамин аст, ки аз рӯи гуфтаҳое, ки дар гӯши мо мерасад, вақте ки шумо зани руса мегирем, мо таҳқир намекунем ҳеҷ миллата, ин таҳқир нест. Фақат дар ҳаёт дидем, ки мегӯяд, аз дасти бачаҳо паспортҳошона мегиранд, дигар онҳоро ба сӯи хона омадан намемонанд. Яъне аз имрӯз ки ту шавҳари ман шудӣ, дигар ту падару модару авлоду аҷдодта фаромӯш кун. Агар ин хел бошад, шумо розӣ нашавед, додари азиз, ҳеҷ вақт розӣ нашавед. Ин бисёр беномусӣ ҳаст, бисёр бадбахтӣ ҳаст. Лекин агар ғайри ин, агар кадоми онҳо розӣ шаванд, бо хабаргирӣ аз падару модари ту, бо хабаргирӣ аз авлоду аҷдодут, майлаш зан гир, боқӣ надорад. Дар Русия қибла кадом тараф аст? Ба мо сода карда фаҳмонед. Инро дар ҳамон ҷо мефаҳмем, додари азиз. Агар равен, иншоалло, дар Россия ҳам масҷидҳои зиёд, мусалмонҳо дар онҷа хеле зиёданд, унҷа ҳам хеле ободист. Ба ин хотир шумо дар ҳамон ҷо рафта пурсен, барои шумо албатта баён мекунанд. Лекин надонистен, ҳамин як тарафа барои худ қибла гӯен, хондан гиред. Вақте ҳеҷ шахсеро наёфтем, ки шуморо қибла нишон диҳад, ҳамин як тараф барои шумо қибла аст, хондан гирен, дуруст мешавад. Лекин дар ин байн пурсидан гирен. Агар напурсену хонен, намозтон дуруст намешавад. Пурсену агар касе надонад, ана як тарафа барои худ ихтиёр кунед, дуруст мешавад. Ассалому алайкум, бобои ҳоҷи Мирзо, худо шуморо нигаҳ дорад. Аз шумо мепурсам, шумо дар як ҷавоби бародар ва хоҳари исломӣ гуфта будед, ки зани солиҳа дар дасти марди беҷогард, арақнӯш, бангӣ, зинокор зиндагӣ дуруст намешавад, ё ин ки баръакси ҳол, марди солеҳ дар дасти зани беҷогард, пас чӣ мешавад зиндагии пайғамбарон, ҳазрати Нӯҳ, ҳазрати Лут алайҳиссалом, ки дар хонадони онҳо зан ва писари беҷогард буданд, ё зани Фиръавн? Бобои Одам аз хок аст, пас боз ба хок наҷосатҳо пок карда мешавад, пас дуруст аст ё на? Хуб, ин саволҳош будааст. Сеюм, чой аввалро мегӯянд, ки чойкаш худаш нӯшад, ягон асос дорад ё не? Ё ки бо дасти чап додани чой асос дорад ё не? Бале, ин асос дорад. Чой аввалро бояд ки одами чойкаш худаш нӯшад. Не, баръакс, дар ҳадис хондам, ки одами чойкаш охирон худаш менӯшад, ҳеҷ вақт аввали чоя худаш намегирад. Ин дар мардуми мо акс шудааст. Фақат як далел дорам: аввал худаш хӯрад, ки агар зарараш накунад, баъд мардума метиҳанд. Ин инқадар далел, ки ин далел намешавад. Дар ҳадиси Расули Акрам омадааст, ки тақсимкунанда бояд бисёр одил бошад. Мақсад, як чойник дар ихтиёри ту аст, 10 нафар чойнӯш аст, ҳамчунон тақсим кардан дар кор, ки дар ҳамаи онҳо расад. Ба ин хотир ҳабиби Худо гуфтанд: аввал чоя ба мардум тақсим кун, охир ки гузошт, баъд худат менӯшӣ. Аксша кунен, ин мувофиқи ҳадис аст, ин мувофиқи савобаш ин аст, худтон аввал нанӯшед. Ва ба дасти рост додани чойам асос дорад, ба хотире ки ҳар як коре ки бо дасти рост аз ҷониби рост мешавад, ин савоб аст. Дигар гуфтааст, спирал мондан дар ислом ҷоиз аст ё ноҷоиз? Мисол, занҳо барои пешгирӣ аз фарзанд мемонанд. یا برای پیشگیری بیماری درست است اینا، اگر با شرطی که آدم خوف تربیه دارد. مثال میگوید که فرزندان زیاد شدن و دیگر تربیه کردن نمیتونند، از عهده تربیه اونها نمیبرایم. و این خاطر اگر مثال برده زنها را در همون گوییم که طبابتخانه این گونه پیشگیری کنند درست است، این یگان زلال زیان ندارد. خب سوال دیگر که آدم از خاک است باز به خاک خودشان پاکیزه میکنند، این درست است یا نه؟ درست است، این باکی ندارد. گرچند آدم از خاک هم که آفریده شده باشد و در یگان جای قرآن حدیث نآمده است که با خاک شما پاک نسازید، بلکه عکس این در قرآن آمده است که شما مثل در اطراف آیتی که در فرض بودن تیمم آمده است که شما خودتان پاک سازین به خاک، به این خاطر باکی ندارد. و دیگری که ما گفته باشیم که زنی صالحه در دست مرد بیجاگرد و زیناکار و عرقنوش نادرست است یا عکس این. برای چی این برادر مثال آورده است؟ حضرت نوح، حضرت لوط. مثلا حضرت نوح زنی داشتن که خیانتکار بود، حضرت لوط هم در قرآن میگذرد که زنش زنی خیانتکار بود، بیجاگرد بود. یا زن فرعون ببین قرآن حکایه میکنه که وی عاصیه نام داشت، زنی صالحه بود، لیکن فرعون خودش کافر و بدبخت بود. پس این چی معنا دارد؟ ما شاید که اگر گفته باشیم هم این از روی فقط تعلیم گفتگیم. ما گفتیم که به خاطر که شما فرزندا که میوه دل شما هستند و شما خواهید که همیشه راحت از فرزندهاتان بینید، هیچ وقت شما در غم روبرو نشوید، در این گونه شخصیت ها دخترهاتان ندهید. اینو من به خاطر این گفتم. و الا اگر این گونه شخص ها هم ایمانی به خدا داشته باشند، شما دخترهاتان هم که دین هم نکاش درست میشود، زندگیش درست میشود، لیکن از او فرزندای خوب به دنیا نمی آید. او زندگی خوبی که تو میخواهی در زندگی او برپا نمیشود. این به خاطر گفتم من. السلام علیکم داملا حاجی میرزا. ما یک گروه جوانان مخلصی دائمی شما از شهر دوشنبه. با سوال ما امروز حتما جواب گویید. سوال: هنگام برگشتن حاجیان از خانه خدا هنگام پیشواز گرفتن گل دسته میدهند یا پایانداز میپرتایند، ممکن است یا نه؟ باکی ندارد. وقتی همین حاجی ها که از سفر آمدن، ما با گل دسته پیشواز گرفتنی اونها یا برای اونها یگان پایانداز پرتافته برای پیشوازی یک حرمت است، این زلال زیان ندارد، یگان گناه هم نیست. وقتی که من نماز بامداد میخوانم در ساعت 6:15 رفیقان من میگوید که درست نیست، برای آن که من بر وقت به کار میروم. درست است، در 6:15 نماز بامداد تخوانی و از پی کار اگر داشته باشی درست است نماز بامداد. هنگام طهارت کردن یا نماز خواندن از بدنم کیر میبراید، خودم خجالت میشوم. نماز خواندم قبول است یا نه؟ قبول است. خدا شما را شفای کامل دهد. قبول است برادر. این درد است انشاءالله از وجود شما دور میشود. این درد حتی عباره های کتاب فقهی هم آمده است که اگر کیرم از پیش براید طهارتت باقی است، اگر کیرم از قفا براید طهارتت میشکند. به این خاطر اگر شما همیشه این در شما باشد، شما هر یک نماز طهارت کنید، نمازتون خواندن گیرید، نمازتون درست میشود. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملا. و همین سوال من جواب گویید. در قشلاق ما اگر کودک اذان دهد یا سوره گوید، زنها میگویند که این کودک کودک سرخور است، یگان کس میمیرد. من میگویم که دروغ است، مرا باور نمیکند. کودکان با این فتواهایشان بی سواد از اسلام شدند و آنها فهمانید که فتاوا را دشمنان اسلام برای تعلیم نکردن کودکان برآوردند. خدا نگهبان شما باشد. از ناحیه فرخار. مثلا ببینین در خانه ما و شما وقتی نماز میخوانیم، کودکای ما و شما میاد در برابر ما و شما، کودک 2 ساله هست یا از او کمتر است یا از او کمی بالاتر است، برابر ما و شما رکوع میکند و سجده کردن میگیرد. این به خدا خوشبختی است، این بسیار برکات است. به همین خاطر است که حبیب خدا گفتند که بعضی از نمازهاتان شما در خانه هاتان خوانید. به خاطر چی؟ به خاطر که فرزندت که میبیند تو خم و راست میشوی، یک روز نه یک روز میپرسد و تو در پیش کی رکوع میکنی، تو در پیش کی سجده میکنی، این عبادت تو داری، این کار تو میکنی، چی معنی دارد؟ یک روز نه یک روز این فرزند تو را سوال میدهد، یا سوالم که نداد تو میفهمانه که این عملی که من دارم بچم این عبادت خداست که خدا در قرآن و ما خلقت الجن والانس الا لیعبدون گفته است. من عالم جن عالم انس آفریدم تا که مرا عبادت کنند. ما خالق داریم، بچم تو را خدا آفرید، مرم خدا آفرید، مادرتم خدا آفرید، باباتم خدا آفرید و یا باید ما عبادت کنیم. این بسیار یک بختی داره دادر عزیز. کوشش کنید که اونها همیشه در پهلوتان باشد، چه دختر بچه ها چه بچه ها. این نیکبختی میارد، بدبختی نمیارد. ولی اینا دشمنان اسلام میکنن که تا که کودکای ما و شما مثال عادت نکنند و در همین عبادت ها روبرو نشوند. السلام علیکم حاجی محترم، ما یک گروه مخلصان شما به ما روشنی اندازید در یک سوال. ما یک گروه رفیقان در نماز پنج وقته و جمعه اشتراک میکنیم. یک رفیقمان در جمعه در صف پیش نشسته با شما با دقت گوش میدهد، لیکن دعاهایی که شما در حالت با قوم میکنید وی میگوید این بدعت است و دستش در همین سوالهایی که قبلا ما اینا را گفته بودیم، مثلا در مسجد می نشیند همراه قوم، لیکن وقتی که اگر یک جای دعا کنیم و دعا نمیکند، میگوید دعای دست جمعی بدعت است، یا در چهرش دستش نمیمالد، میگد ممکن نیست. بیاید شما ما را گوش کنید، اونها را گوش نکنید. دادر عزیز، هرچی اونا میگویند گفتن گیرن. آخر شما اگر سوال بر من داده باشین، مراجعتی بر من دارین، از من میخواهی که فتوا گیری، من برای تو میگویم که دعای دست جمعی سنت است. شما دست جمعی دعا کنید، دستاتون در رویهاتون مالید، اینم سنت است. دعای دست جمعی برای دعای دست جمعیش همین است برادرای عزیز، که ما و شما یک جایه وقتی دست میبرداریم دعا میکنیم، همین هم میگویم بدعت. این بدعت نیست بلکه سنت است. به این خاطر حتی همین بین خودش بسیار یک معنی خوب دارد، دست جمعی، همین یک جمعیت، یک دست جمعی ما و شما چی فایده کلان دارد. همگی ما و شما وقتی که آمین میگوییم، وقتی دعا میکنیم، من از بین به سوره بقره میرسیم. خدا در سوره بقره میگوید که اعوذ بالله من الشیطان الرجیم فاذکرونی اذکرکم. بین خداوند میگوید ذکر کنید مرا ای بندگان من. شکل جمع استفاده میشود، اذکرکم، یاد میکنم شما را. شما همگی مرا یاد کنین، من شما را یاد میکنم. اینم دلالت به دعای دست جمعی دارد. یا ببین حدیثی والله اعلم مسلم است، لا یقعد قوم، ببینید لا یقعد قوم یذکرون الله عز وجل. حبیب خدا گفت وقتی قوم جمع میشوند و یک جای خدا را یاد میکنن، الا حفتهم الملائکه و غشیتهم الرحمه و نزلت علیهم السکینه و ذکرهم الله فی من عنده. اینم حدیث صحیح است، والله اعلم یا مسلم از یا ترمذی روایت کرده. حبیب خدا میگه وقتی قوم جمع میشوند و یک جای دست میبردارن و دعای به سوی خدا میکنن، این زمان ملائکه های رحمت شما را فرا میگیرند، رحمت الهی از بالای سر شما میریزد، در دلهای شما آرامش پیدا میشود و نام شما را خداوند در نزد ملائکه هاش میگیرد. اینجا هم قوم ذکر شده است. به این خاطر انشاءالله شما دادرای عزیز دعا کنین. در رویاتان مالیدن هم در سنن ترمذی آمده است. اگر چنده که سید صابی خدا رحمتش کند در فقه السنه، در کتاب فقه السنه در باب دعا، این خیلی عالمی برجسته است، خیلی آدمی برجسته است، کتاب دارد. امروز عالم اسلام کتاب فقه السنه سید سابق میخواند. اون کس میگوید که مالیدن در روی اگرچنده که از طرقهای ضعیف روایت شده است، لیکن با سبب آن که زیاد روایت شده است این حدیث حکم حسن دارد. مقصد این حدیث حدیث حسن است، شما معامله کنید درست است، باکی ندارد. برای همین دادرای عزیز شما حق ندارین که هر چیزی رو که از پیش خودتون بدعت گفتن گیرید. بدعت انسان به ضلالت میبرد، صاحب ضلالت در دوزخ است. پس شما کمتر فکر کنید که یک گروهی که خدا را دعا میکنند شما میگوید که شما در دوزخ هستید. اختلاف حاجت نیست دادر عزیز، پراکندگی حاجت نیست. ما شکر خدا امروز در پیش ما کتابی بسیار داریم. دادر عزیز، هر چیزی که شما را آزار میدهد ما در مراجعت کنیم، من برای شما با دلیل هایی که در کتاب ها هست. همین کتاب های ما هم کتاب های همونهاست، کتاب های اونها هم کتاب های ماست. فقط فرق در همین شاید باشد که اکنون چخیل از سالی آدم نو اگر یکی به یگان کتاب و یگان حدیث روبرو شود، درو برای خودش نشان دادن، بعد هر چی که خواهد گفتن میگیرد. امروز بهترین رویه در تاجیکستان ما و شما دادرای عزیز، اولا دین اسلام و پیرو شدن از مذهب امام ابو حنیفه رحمت الله علیه است. هیچ تفریقه و هیچ اختلاف انشاءالله بین ما و شما نمی شود. خدا رحمت کند حضرت امام ابو حنیفه را، چی مبارزه های در راه اسلام بردند، چی جان فدایی های به خدا قسم در این دین مبین اسلام کردند. خب السلام علیکم داملا، با این سوال های من جواب میدادید. در منزل گاه حیوان چرانیدن یا که علف آن را استفاده بردن درست نیست در عزیز. یعنی کسی در منزلگاه حیوان، اینو در کتاب فتاوای خلاصه هم میگوید که شیر همون گاوی که از منزل میچرد شیرش حرام است، شیر و استفاده بردن حرام است. خب یا اینکه علفی ویا هم آورده استفاده بردن هم حرام است تا اگر خشک نشود. خشک شود بعدا آورده استفاده بردنش درست است. خب گوشت های بازار یا مگزین خوردن درست است یا نه؟ مخصوص گوشت مرغ اکرچکه درست است دادر عزیز. یعنی گوشت هایی که در بازار ما و شما فروخته می شوند حلال هستند، چه گوشت گوسفند باشد چه گوشت گاو باشد، الحمدلله همش فرزندای ما و شما هستند، همه اونها الحمدلله پایبند عبادت خدا هستند. و این اکرچکه هایی که هست، اگرچه امروز بعض اختلاف ها و کشمکشی ها هم اطرافش هست، این من به شما حواله میکنم که اگر شبهه داری اختیار ترک کن، یکی شبهه نداری خوردن بگیر درست است، حتی اگر از رسی هم که آمده باشد. السلام علیکم و رحمت الله و برکاته. بابای حاجی، شکلی که شما در حق تمام مردم مسلمان دعا میکنید، ما نیز در حق شما با درگاه خداوند متعال دعا میکنم که شما نیز سالم و بردم و علم شما زیاده باشد، تا اینکه نصیحت های شما در زندگی رهنما و در جمهوری برای پیشرفت جامعه نوین ما یک تکانی بسیار پیشروند هست. خواهش من این که میخواهم همه یک جای دعا کنیم، اولا جمهوری ما آباد از فسادی ها تازه شود، دوم در حق تمام مسلمان های دنیا دعا کنید که توفیق اونها را خدا زیاد گرداند و همه ماها را نصیب فرزند صالح و مسلمان حقیقی نصیب گرداند. سربلند باشید اکای حاجی. و یک مبلغم از ناحیه مبین آباد بود است برای آبادی مسجد روان کردن و گفتن که کود در حق جمهوری و آبادی و تینجی و تا از فسق و فسادها تازه شدن این جمهوری و برای فرزندهای سالم و صالح دعا کنید. همیشه ما دعا میکنیم که خداوند در این جمهوری ما همیشه تینجی و آرامی حکم فرما باشد و خدا همه این اختلاف هایی که امروز در بین ما و شما از خدا دور سازد. خداوند هیچگاه نگذارد که در بین ما و شما برای یک مسئله جزئی که امروز میبینیم مورد کشماکش میشود، خداوند آینده اینا به خیر گرداند. بسیاری برادرها امروز کمتر سراستیمه هستند یا نمیدونم به چی خاطر باشد، بعضی مسئله های جزئی که در اینجا سوال ها هست، راستی بار به خدا من نمیخواهم، سوال های زیاد هست در باب چی آمین بلند، چی در باب رفع یدین، چی در بالای سینه گذاشتن، من همینا را جواب نگردانده ایستادم، لیکن شکایت زیاد است. فقط همین قدر میگم دادرای عزیز، من در یگان حدیث ندیدم که آمین بلند ای آمین پس افضل باشد، ندیدم به خدا نیست همین خیل حدیثی که آمین بلند از آمین پس افضل نیست، همین خیل حدیث. یا آمین باشد که گوییم که یا حدیث باشد که تأکید آمده باشد که ای امتان من همیشه آمین بلند گوییم، تأکیدم نآمده است. به این خاطر الحمدلله آنچه که داریم همچنان رفتن گیریم. Шумо ақидаҳотон аз саҳеҳ дуруст кунед, ихлоси ба Худо бандед, ҳамагӣ кору бортон аз Худо бубинед. Аз баъзе ҳамин ширкиётҳои ва хурофотҳои вазнине ки ман барои шумо гуфта будам ва оянда ҳам мегӯям, зинда бошам агар, аз ҳаминҳо шумо даст кашен, пушт гардонен. Иншоаллоҳ ин масъалаҳои ҷузъӣ ҳастанд ки шумо тамоман ба инҳо таваҷҷӯҳ надошта бошед, қабулам надошта бошед, гунаҳгор намешин, додарои азиз. Ба номи Худованди бахшанда ва меҳрубон ва ниҳоят бораҳм. Ассалому алайкум, акай ҳоҷи Мирзо. Ман аз шумо хоҳиш ва илтимос дорам, бо ин саволи ман дар ҳамин ҷумъа ҷавоб гӯед. Суми ушри заминро дар масҷид сарф кардан мумкин аст ё на? Ва аз шумо хоҳиш дорам, дар ҳаққи модари мо дуои хайр кунед, то ки вай намозхон шавад. Худо ин модарам пойбанди намозу ибодати Худо гардонаду, лекин замини пули ушри замина дар масҷид надодан беҳтар аст. Додари азиз, шумо ина дар одамои ҳамун муҳтоҷу мискину авлоду аҷдодҳое ки дорин, ҳамонда бурда таслим кунен, ин барои шумо афзал ва беҳтар аст. Ва охиру даъвону ан алҳамдулиллаҳи роббил оламин. Иншоаллоҳ ҷавоби ин саволҳое ки ман хеле саросима як қисмша ҷавоб гуфтам, як қисми дигараш бо дар хона ҳаст барои шумо. Иншоаллоҳ ҷумъаи оянда агар зиндаву саломат монам мегӯям, ва ҷумъаи ояндаш, Худо хоста бошад, аз таърихи ҳаёти ҳазрати Алӣ барои шумо суҳбат мекунам. Дуо кунед. Як бародар Маҳмад Саид инҷа як 20 сомон доданд ки дар ҳақшон дуо кунем, Худованд ҳар орзуе ки дорад, орзуҳоша Худои меҳрубон ҳосил гардонад. Аз ҷанозаи акаи Маҳмуд аз Хориё як маблағ омаданд. Худои меҳрубон бародарам гӯрша пурнуру фарзандоша Худо тавфиқ ва ҳидоят насиб гардонад. Дар ҳаққи Рустамҷон, Худо Рустамҷонам қабрша пурнур гардонад ва равзае аз равзаҳои ҷаннаташ гардонад ва сабри ҷамила дар дили падару модараш Худованд мустаҳкам нигаҳ дорад. Бародармон забардастам барои таълими илм сафар доранд. Худованд ин забардаста ҳамроҳи падаршонам вакил амро Худо аз кулли офатҳо дар ҳифзи амонаш нигаҳ дораву Худованд имсола таълимшам таълими хуб гардонад. Дар ҳаққи падарам дуо кунед ки Худо ӯро ҳидоят намояд. Як маблағ доданд. Худои меҳрубон ин падаре ки ин фарзанд мехоҳад ҳидоят ёбад, Худоё, ҳидояткунандаам худат ҳастӣ, гумроҳкунандаам худат ҳастӣ, Худои меҳрубон ин падара ҳидоят бифармоӣ. Бародар Қурбон ки яке аз бародарои мо гуфтанд, дар ҳақмон дуо кунед ки ҳам бемор ҳастам ва ҳам як нияте дар пеш дорам. Худои меҳрубон дар бемории ин бародари мо Қурбонам шифои комил насиб гардонаду ва он орзу ҳавасҳое ки дар дил дорад, Худои меҳрубон ҳама орзу ҳавасҳоша Худованд ҳосил гардонад. Амин я раббалоламин. Дар ҳаққи касоне ки дар сандуқ хайр кардаанд, дар ҳақшон дуо кунед. Бародарои азиз, ҳамо сандуқа фаромӯш накунед ки оли то ҳол масҷид ҳамо қарзшо накандааст. Худоро шукр ки як қисм шаб майда майда кандисем, лекин як қисм мондааст. Иншоалло ин бисёрӣ бисёр файз дорад, баракот дорад. Чизе ки аз дастон меояд, марҳамат, ҳамонҷа хайр кунед. Дар ҳақтон иншоалло боз дуо мекунем. Худованд ҳамаи шуморо дар ҳифзу амонаш нигаҳ дорад. Хуб, ҷаноза овардан фарзанд яккай пайванд будааст. Худованд рӯҳша шоду қабрша пурнур кунад. Алҳол ҷанозае ки баъди намоз мехонем. Хоҳари марҳум ҳоҷи Зайнуддин вафот ёфтааст, дар ҳаққаш дуо кунед. Бобои ҳоҷи Зайнуддинам Худованд раҳмату мағфират кунад ва хоҳари ӯ ҳам ки ба наздикӣ аз дунё гузаштанд, Худованд ин хоҳари бобои ҳоҷи Зайнуддинам раҳмату мағфират гардонад. Амин я раббалоламин.